شربنداں، اے بری پدا دیوان ءِ تہا شمارا وش اتک کناں۔ شربنداں، مرچی ما گچین پروگرام ءِ توکا ما یک سرحالے بابت ءَ گپ ءُ تران کناں۔ مئے سرحال بزاں اخلاق ءِ بابت ءَ گپ جناں۔ شریں اخلاق، ادب ءُ اخلاق مئے مل چاگرد ءِ واستہ المی ایں۔ ما بچاراں مئے چاگرد ءِ توکا انچیں کسانیں زھگ باز ایں، آ کہ آیانی توکا اخلاق نیست ایں، ادب نیست ایں ءُ گیشتر وتی مستریں مردمانی گوما یک ءُ دوئی کننت ایں۔ اخلاق کہ مہ بی، گڑا انچو گوشاں کہ آ مات ءُ پتاناں گیشتر الزام جناں کہ وتی چکاناں شریں پیما بزاں نہ رودینتا، اخلاق نہ داتا۔ مئے واستہ المی ایں کہ وتی چکاناں ما وتی برودیناں، مزن کناں، گڑا ما اشاناں اخلاق ضرور بہ سکاریناں۔ آناں بگوشاں گوں کہ نندگ ءُ پاداگ، مستریں مردمانی گپ ءِ گوشدارگ، مستریں مردمانی عزت دیگ مئے واستہ المی ایں۔ ءُ گیشتر مئے مخلوق باز کرا ما بازار ءَ گنداں کہ یک مستریں مردمے ءَ اگہ کارے کپیت ایں، آ اخلاق ءِ گوں ما توارے نہ کن، انچو ہچ چیز چیز توار کہ اے، اے بیا ادا، بیا ادا، تئی نام کئے ایں، چی ایں؟ اے مطلب اے ہما اخلاق ءِ دائرہ ءَ چی ڈن آں۔ مطلب آ مستریں مردم ہمے سمجھی، آ سرپد بی کہ آئی مات ءُ پتاں کسانیں زھگاناں شریں پیما نہ رودینتا، اخلاق نہ داتا، آناں نہ سکارینتا۔ اے یک بلاہیں مئے مطلب نزوری ما گوشت کناں مئے توکا ہست ایں۔ ءُ گیشتر مئے لوگانی توکا ہر وقت ءَ گونڈو یک ءُ دومی ءِ گوں مڑگاں، زاد یکائی کنگا آیاں، یک گورجیکا گروکائی ایں، گونڈیں گونڈ گپانی سر چڑگا آیاں، ءُ تابے نازرکاں، اے چیاں؟ ایشانی توکا اخلاقانی جند نیست ایں۔ ءُ گیشتر کہ ہما لوگ ءِ توکا کہ تئی مستریں مردم یک ءُ دومی ءَ را عزت دیاں، اخلاق ءِ گوما گڑا کہ گپ جناں، کستریں مردم مستر بوان باں، گڑا ہمے گپا سمجھاں کہ منی مستریں مردم اخلاق آئین توکا باز ایں، گڑا آ بھی اخلاق ءِ گوما گپ جننت ایں۔ اخلاق گیشتر مئے واستہ المی ایں، چیا کہ مئے کرا اخلاق مہ بی، گڑا ما ہرچ کارے بکناں، ما دیما شت کت نہ کناں۔ ءُ گیشتر ما باز کرا گندگاں کہ وانندہ مردماں کہ اشاں پڑھا لکھا جاہل، ہما کہ وتا ونتا، علم در برتا، بلے آیانی توکا اخلاق نیست ایں۔ گڑا تئی یک جاہلے ءُ گوارے ءِ گوما، یک انپڑے، مطلب نہ ونتا، گڑا یک دہکانکارے بہ بی، یک مولدے بہ بی، یک دگہ مردمے بہ بی، گڑا یک وانندہ ءُ بغیر وانندہ توکا پرک ءُ درک گڑا ہچ نہ بیت ایں۔ باید ہمیش ایں کہ اخلاق ءِ توکا کہ بے، تئی توکا اخلاق کہ بی، تو گڑا گیشتر کار مطلب شریں پیما کت کنے۔ اخلاق صرف گونڈوانی واسطہ نہ، بلکہ مزنیں مردم بہ باں، زالبول بہ باں، یا کماش بہ باں، یا کہ دکاندار بہ باں، بازار ءِ مردم، ہر کار ءِ توکا تو کارائے، تئی اخلاق تئی واسطہ المی ایں۔ بازیں مردم انچوشاں کہ دکاندارانی بابت ءَ ما گپ جنیں، بازیں مردم تئی اخلاق ءَ گندی تئی کرا کیت ایں۔ یک افسرے ئے تو کہ ڈیلنگ زانئے، تئی اخلاق وش آں، گپ وش آں، آ مخلوق تئی شیدائی بیت ایں۔ اگاں اخلاق ترا مہ بی، آ ترا نہ چاری، ترا جست نہ کنت، تئی کرا بھی نہ ایت ایں۔ چہ دکان بازیں، افسر بھی بازیں، کار بازاں، یک ٹرانسپورٹ ءِ مثال بیتن، ٹرانسپورٹ والا بھی بازاں، ہوٹل بازیں، یکے تئی ٹیچر بھی بازاں، بلے ٹیچر بھی بی، چاہے کاروبار ءِ مردم بہ باں، چاہے مات ءُ پت بہ باں، یا کہ مئے چاگرد ءِ کجام بھی مردم بہ باں، کہ شریں اخلاق ءِ واہند مہ بی، گڑا آ بزاں پشتا کپیت ایں، آ دیما باز پریشان بیت ایں۔ گڑا ہمے پیما تو یکے گوما شریں گپے جنے، گڑا تئی گوما شری ءِ سر پیش کیت ایں۔ انچو گوشاں کہ جیسی کرنی ویسی بھرنی، مطلب جیسی کرنی ویسی بھرنی، اردو دان چیا ایشا گوشاں کہ تو ہما وڑ کنے ترا ہما ثمرہ ترا رسی۔ اگا تو وتی مات ءُ پت ءِ گوما تئی اخلاق شر نہ بوتا، آئی سرا ظلم ءُ زیادتی کتا، آئی ءَ را جتا، گونڈیں گونڈیں گپانی سرا چڑتگ ئے، اخلاق ءِ دائرہ ءَ چہ ڈن بوتگ ئے، ہمے چک تئی ہمے مزن بی، رودی یا وھدے کہ تئی گوما بد اخلاقی ءَ گپ جنت ایں، چیا کہ تو وتی مات ءُ پتانی گوما کتا۔ ہما ثمرہ ترا کہ تو چکا را وتی مات ءُ پتاناں داتا، ہمے ثمرہ مطلب ہما پل ترا رساں، آ چی بد اخلاقی ءِ شکل ءَ ہما وتی ثمرہ گوشنت ایں کہ یک ءُ دومی ءَ را تو داتا۔ دنیا ءِ توکا شتریں چیز اخلاق ایں، وتی ہما کردار ایں کہ تو یکے را دئے۔ او دولت ہر یکے کرا استیں، پیسہ، زر، ورگ ہر یکے کرا استیں، بلے چار گپ جنے، یکے کرا نند ءُ پاد کنے، وشیں گپ جنے، اخلاق ءِ گوما، گڑا تئی گوما شری سرا پیش کیت ایں۔ اگاں مرچی مخلوق اخلاق ءِ لوٹوکیں، شریں گپانی لوٹوکیں، بدی ءِ کس لوٹوک نہ ایں۔ تو بازار ءَ یک مردمے را گندے، یک کماشے راہ کپ ءَ روگا ایں، ترا اگاں دستے دا، تو آپسر ءَ روگا ئے، کوچکلات ءَ روگا ئے، شہین توپ ءَ روگا ئے، یک پیریں کماشے اگاں تئی منزل دگہ نیمگا ایں، تو یہ سرا کو منزل ءَ سر کو، آ تئی اخلاق، تئی شری ایں، آ کہ گار نہ بیت۔ تو ہمے گپا ترا یک پیریں کماشے ترا دست دیگا ایں۔ ناکو تو نزانے کہ ما آپسر روگا آں، جوسک ءَ روگا آں۔ ناکو چیڑی گڑا منی زک زار مگر، ما و گوشتہ تو بلکہ روگا بوتگے جاگہ یا کہ من ترا دست دات تو منا برے گوں۔ بلے تو اے وڑو کنے و ما تئی گوما تو منا سر بکن منی آئیں گوں۔ اے چی بو؟ اخلاق بو۔ دنیا ءِ توکا من تئی گوشداروکاں گوشگ لوٹیں کہ وتی اخلاق ءَ کہ شر کنے، ہر کار شمئے واسطہ آسان بنتیں۔ دنیا ءِ توکا شما دگہ یک چیزے دات کنے نہ کنے، بلے مردمانا شریں اخلاق ضرور بدیے۔ ہمے اخلاق ءَ وتی لوگے مردمانا بدیے، وتی چاگرد ءَ را بدیے، وتی ہمساہگاں بدیے، وتی نودربراں بدیے۔ باندا گڑا مئے بزاں روژنا بی۔ باندات بزاں روژنا مراد اش انت کہ تئی چاگرد ءِ مخلوق اخلاق والا باں، آ دگہ علاقہ ءِ مردم کاں ہمے تعریف ءَ کناں کہ یار ما کراچی ءَ چہ اتکگاں، تربت ءِ مردم چون اخلاق والا بوتگاں، مہمان نواز بوتگاں۔ ہمے دل ءِ توکا آ پدا کراچی ءَ ہمے سنگت دگہ یکے کرا رواں گپ جناں، یار ما گوادر ءَ شتگاں، گوادر ءِ مردم منا عزت ءِ جند نہ داتا، من چو ہما بد اخلاقی ءَ گپ جتا، بلے تربت ءِ مردم ہما دست ءِ دلا کتا، منا ہما اخلاق داتا، من ایشانی مہمان نوازی ہما زندگی ءَ بیال نہ کئیں۔ چیا کہ گڑا آ بھی مردم ترا چی علاقہ چی متاثر بیت، تئی کرا کیتیں۔ واقعی تو کراچی ءِ سنگتاں راست گوشتا، واقعی ہمے وڑا۔ گوادر ءِ بابت ءَ گوشتے گڑا ہمے وڑا۔ چیا کہ اخلاق بہا زرت نہ کنے، بلکہ تو وتی توکا وا پیدا کت کنے، کر دات کنے۔ شرفمنداں، اخلاق ءِ بابت ءَ ما گپ ءُ تران کنگا اتاں۔ شرفمنداں، کوام بھی گوشداروکاں کہ دیوان ءِ توکا بھر زورگ لوٹی، اخلاق ءِ بابت ءَ گپ جنگ لوٹی، شریں، مطلب، کارانی بابت ءَ، اخلاق ءِ گما، گڑا منی نمبر ءَ یاد بدارے، منی نمبر 03222082986۔ شرفمنداں، ما شمارا وشیں حالے دیاں کہ مرچی چہ بعد باندات کہ مئے مزن شنکاری بحال بیتیں، شما مئے پروگرام مزن شنکاری شما ہوش کت کنے۔ اور شرفمنداں، مئے کرا بازیں گوشداروکے مارا میسج کنگا، ما چندے میسج، چندے کلوہ شمئے دیوان ءِ توکا، مطلب، ما پیغام شمئے وانا۔ شما اگاں فون کنگ لوٹے، گڑا مئے نمبر ایں 03222082986، دومی نمبر ایں 03119422996 سرا شما فون کت کنے۔ اسٹوڈیو نمبر ایں 085241770 سرا بھی شما فون ءُ وتی میسجاں، بلکہ فون کت کنے، آ دوئیں نمبر سرا شما میسج بھی کت کنے۔ شرفمنداں، دیمترا ما کہاں وتی میسجانی نیمگا۔ مارا یاد کنگا مئے برات شعیب، مئے یک شریں و دیرگیں گوشداروکے، مارا میسج کتا، مارا کلوہ راہی داتا، وتی سرپدی راہی داتا۔ گوشگائیں شعیب شمارا وش اتک کناں، شعیب آسکانی گوشگائیں کہ گوشداروک منا سک باز وشی بکی کہ دیوانا گوشدارگاں۔ دیمترا نبشتہ کن، گوشاں سک بازیں وشی بی کہ شمارا پروگرام کنے۔ اخلاق زندگی ءِ ثبوت ایں۔ مطلب اخلاق اگہ بو تئی کرا ہرچی رسیتیں۔ وقت بو گڑا سلیم امین ءِ سوتے بکاں۔ دیمتر ءَ سوتیں، سلیم امین ءِ منگلی وڑا پروشتا زبان ءَ۔ سلام پہ گوشداروکاں۔ سوتاں پٹگاں ایں، تئی ضرور پرے کنگاں ایں۔ او شعیب آسکانی گوشگاں کہ منا دیوان باز وش بوگ، منی سلاماں درساں بدے۔ دیمترا احسان آسکانی چی مارا یاد کنگا، سلام دیں کلیں گوشداروکاں۔ نازش بھی مارا یاد کنگا، آپسرا چی دیوان باز وش کتا، منا باز وشی بوگا کہ تو دیوان کنگا ہے۔ او غفور درجان بھی مارا یاد کنگا ہے، شیتگرا چی دیوان دوست درگا ہے۔ فراز مومن بھی شیتگرا یاد کنگا ہے مارا۔ مارا یاد کنگا ہے سہراب چا سرک، سہراب مارا یاد کنگا ہے۔ چہ کلگ سرانی ءَ چہ دیوان تو باز وش کت، منی سلام ءَ کلیں گوشداروک ءَ سر کن۔ انور ہیرونک ءَ چہ گوشگ ءَ ایں کہ ما بوریں، ما پریشان ایں کہ دی مئے مزن شنکاری آواز آگاہ نہ ایں، مارا وش بوگا نہ ایں۔ انشاءاللہ باندا چہ تو مئے دیوان ءَ مزن شنکاری اش تو اشکت کن ئے۔ مارا یات کنگ ءَ جنید نور چہ شہینتمپ ءَ دیوان ءَ دوست دارگ ءَ، سلام دیگ ءَ کلیں گوشداروکاں۔ اخلاق انسان ءِ شتریں بزاں کرد ءِ شتریں کار ہما اخلاق، اخلاق کہ مخلوق ءَ بو گڑا بازیں مردم تئی لوٹوک بیتیں۔ اگہ اخلاق مہ بی تو گڑا پشتا کپے۔ مارا یات کنگ ءَ مبارک چہ سیٹلائٹ ٹاؤن ءَ چہ دیوان باز وش کتا۔ منی سلام ءَ سر کن وتی گوشداروکاں۔ یک شتریں مردم وتی اخلاق ءَ چہ زانگ بی۔ اگہ ترا اخلاق بہ بیت، مخلوق ترا لوٹی، اگہ تو بد اخلاقی بکنے، کس تئی کرا نہ ایتیں۔ منتوار مبارک مارا یات کنگ ءَ، مارا یات کنگ ءَ ناصر علی، ناصر علی چہ سنگانی سرا دیوان ءَ دوست دارگ ءَ۔ سلامت باتے وتی گوشداروکانی ہمراہی ءَ۔ اخلاق مارا المی ءَ لوٹی کہ ما شریں اخلاق مخلوقاں بدیاں، مات و پتاناں، زہگاناں، وتی استاداں، ٹیچراں، ہمساہگاں، وتی علاقہ ءِ مردماناں کہ ما اخلاق ءِ گوما گپ بجناں، گڑا مئے کار دیما رواں، شر باں و مخلوق مارا دوست داراں۔ اگاں مارا اخلاق مہ بی، ما پشتا کپاں۔ منت واراں برات۔ مارا یہ دگہ بازیں گوشداروکے مارا یات کنیں، شازی بلوچ سولانی ءَ چہ، گورکوپ سولانی ءَ چہ مارا یات کنگا ایں۔ مارا ہچ وش نہ بوگاں کہ مزن شنگکاری ءِ آواز شمے گار ایں۔ شما جہد بکنے کہ جلدی مئے مزن شنگکاری ءِ بزاں ایچ پی ٹی ءِ آواز مئے گوشانی ترا سر بہ بی۔ شازی بلوچ، ما ترا یک وشیں حالے دیاں، انشاءاللہ باندا چی مئے مزن شنگکاری ءِ آواز ءَ شما اشکت کنے۔ عمیرہ بلوچ مارا دشتا چی یات کنگا ایں، بلکہ مارا میسج کتا، شما اشکا نشتگ ءَ ہچ نہ کنگ ءَ، کدی شمئے ریڈیو ءِ آواز کیت مئے گوشانی توکا سر بیت ایں۔ عمیرہ، ما ترا گوشگ لوٹاں، زوت ءَ چہ زوت تو آواز ءَ اشکت کنے مئے باندا انشاءاللہ۔ نائلہ بھی دشتا چی مارا یات کنگا ایں کہ دیوان تو ما گوشدارت نہ کناں کہ آواز شمئے آگا نہ ایں، بلے ما بوراں، مارا وش نہ بوگا ایں کہ مارا شما عادت داتا ریڈیو ءَ و مزن شنگکاری ءَ شما جہد بکنے، جلدی شر بکنے، انشاءاللہ شر بیت۔ منی بانک نائلہ مارا یات کنگا ایں، نبیل بلوچ چہ سلالے بازار ءَ چہ دیوان تو باز وش کتا، منی نیمگا کلیں گوشداروکاں بڈے بارے سلام بدے۔ سمیر لال چہ کولوائی بازار ءَ چہ مارا یات کنگا ایں، منا دیوان باز وش بوگا ایں۔ شما جہد بکنے، مزن شنگکاری ءَ شر بکنے۔ اخلاق ءِ بابت ءَ تو مرچی گپ جنگا ئے کہ اخلاق مخلوقاں بہ بی گڑا مخلوق باز دیما روت۔ مئے چاگرد ءِ منی مات و پتانا وتی زاگانی گوں ہمے دست بندی ایں کہ ہر وقت ءَ شریں اخلاق ءِ مالک بہ بے، مطلب شریں اخلاق بدیے مخلوقانا، وتی اخلاق ءَ شر بکنے، دگراں بدیے، دگرانا بھی اخلاق ءِ بابت ءَ سرپدی بدیے۔ منتوار سمیر لال مارا یات کنگ ءَ چہ کلوائی بازار ءَ چہ۔ شرپمنداں، انگت ءَ مئے کرا بازیں میسج ہستیں، بلے ما میسجاں دیمترا دیوان ءِ توکا ہوار کناں۔ نوں ما کاہاں یک سوتے ءِ نیمگا، سلیم امین ءِ توارا۔ اے سوت ءِ واستہ مارا فرمائش کتگا شعیب چہ آسکانی ءَ چہ۔ گڑا دلگوش کنے سلیم امین ءِ توارا یک وشیں و زیبداریں سوتے۔ شرپمنداں، یک برے پدا دیوان ءِ تہا شمارا وش اتک کناں۔ گوشداروکاں، ما شمارا گوشگ لوٹاں کہ مرچی ما گچین پروگرام ءِ توکا ما اخلاق ءِ بابت ءَ گپ جنگا اتاں۔ بازیں گوشداروکاں مارا میسج کتگا، ما نی ما شکر گزاراں، ما منتواراں کہ دیوان ءِ توکا بھر زرتگا و وتی وشیں میسج مئے دیوان ءِ سرا راہ داتگ اتاں۔ ما شمارا گوشگ لوٹاں، شما اگاں دیوان ءِ توکا بھر زورگ لوٹے، شما منی جندے نمبر ءِ سرا یا اسٹوڈیو ءِ نمبر ءِ سرا شما فون کت کنے۔ ما اخلاق ءِ بابت ءَ گپ بجناں، مئے نیم کلاک کٹی، بلے مئے گپ نہ کٹاں۔ بچا اخلاق مئے انسان ءِ بنیادی، مطلب اولی بنکی حق ایں کہ یک و دومی ءَ را بدنت ایں اخلاق ءِ گوما۔ اگاں ترا اخلاق نہ بوت، تو انچو گوشاں کہ بلوچی گوشی کورا آپا دوری دے، مطلب ہما ایں بزاں ہچی نہ بوت ئے۔ اخلاق تو وتی اخلاق ءَ شر کن، تئی زھگانی اخلاق یک و دومی چی شتر بنت ایں۔ شرپمنداں، پروگرام ءِ وھد و پاس ہلاس بوگا ایں، من وت کہ پروگرام ءِ کستر بزاں جلیل احمد و تکنیکی کمکار محمد اقبال ءَ رضا بدیے، بلے ہمے سوت ءَ مارا عارف بلوچ ءِ توار ءَ ما پر کناں، بلے انوں چہ مئے پروگرام ءِ دیوان ہلاس بوتا۔ وتی ہیالداری ءَ بکنے۔ اللہ حافظ، اللہ ءِ نگہبان۔ تانکہ نہ سمبہی تئی گیوار کلکش۔